ہن جناب دے سامنے زاکریا علیہ بیت سید شمال حضر صاحب او خطا فرمان گے انہاں دے فوراً بعد پیر سید میسن شفقت محسن کاظمی صاحب التماس دعا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلیٰ آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعیناہ حتیٰ تسکنہ ارزقہ طوعاً وتمتعہ فیہا طویلا یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد وجل فرجا قائم آل محمد صلوات سارے پڑھو بلند آواز بندے ڈھیر سارے ہو ذرا تھوڑا تھوڑا قریب ہو جا سو ممبر پاک دے ماحول ذرا سونا ہو جاوے مجلس دا دو دو چار چار قدم اس پاسوں بھی ماحول ذرا بکھریا جڑے پیچھے صاحبان بیٹھے ہو دو دو چار چار قدم جتنا قریب ہو سکتے ہو ممبر پاک دے سلوات مل کے پڑھو آل محمد دی ذات بلند آواز نعرہ تکبیر ماشاءاللہ کافی بیٹھے ہو تھوڑا جہا زور لاؤ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری ہاتھ بلند کر کے جرت نال حیدری حسینیت یزیدیت پاک سیدات دشمن تلانت کن فوز ملون تلانت حرمل ملون تلانت ابن ملجم ملون تلانت بر محمد و آل محمد بلند صلوات پڑھو خاندان زہرات اللہم اپنے اپنے رزق دی وسعت واسطے ایک بلند ترین صلوات پڑھ سو اللہم صلی اللہ بندے ڈھیر سارے ہو آواز بالکل تھوڑی ایک صلوات اتنی بلند پڑھو بادشاہ امام رضا دا حرم یاد آ جاوے مل کے صلوات اللہم صلی اللہ ماشاءاللہ بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات الحمدللہ للمتقین والجنة للمؤمنین صلوات صلی اللہ السلام تو سلام علی سید انبیاء والمرسلین سونے نبی دی ذات سونی صلوات اللہم اما بعد فقد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بسم اللہ الرحمن الرحیم انا مدینۃ العلم و علی بابها صلوات
دعا ہے مالک اس عبادت نو اپنی بارگاہ وچ قبول فرماوے۔ سارے آمین آکھنا۔ مجلس حسین وچ میرا مالک کوئی بیمار ہے تو شفا عطا فرما، کوئی بھی اولاد ہے تو مالک حیاتی علی وارث عطا فرما، میرا مالک بانیان مجلس دی توفیقات وچ مزید اضافہ فرما۔ دور قریب تو جتوں مولا دے زادار ٹرے او ماں حسین دی تھانوں کسے کمینے دا محتاج نہ کرے، میرا مالک شان علی ان ولی اللہ تے قائم رہن دی توفیق عطا فرما۔ لکھاں تے کروڑاں دعاواں دی اکو دعا اے، اکو التجا اے، حجت دوراں ولی الاثر سرکار ظہور اچ میرا مالک تاجیل عطا فرما۔ اتنی بلند صلوات پڑھو تمام دعاواں قبول ہو جاویں۔ صلی اللہ۔ اجازت ہے سارے اندھی گفتگو دا آغاز کرتے بھی، میرے بعد بہت پیارے بھائی بابا جی سید میسم شاہ صاحب تشریف فرمائیں۔ وقت انہاں دا ہی لیکن تھوڑی جی مجبوری ہے تو میں باوے رہا تو ٹائم لے کے اگر اجازت ہوئے تو ایک دو جملہ فضیلت دا، زیادہ دیر انہوں بھی میں زحمت نہیں دینی، بلا فصل میں دو جملے فضیلت دے جناب دی بارگاہ چرز کر دے وا۔ دنیا تے کئی بندے آ تو گئے پر چنگے ماں پیو نصیب نہ ہو۔ سمجھ آ رہی ہے؟ جتنی جلدی تسا بولنا ہے گل سمجھنی ہے اتنی جلدی میں باویران دے ممبر حوالے کر دے سا۔ کئی بندے دنیا تے آ گئے پر چنگے ماں پیو نصیب نہ ہو، کنہاں نوں چنگے ماں پیو نصیب ہو گئے پر محمد جیسا نبی نہ ملیا۔ ہتھ کھول کے بھجن، مہربانی کرنا ہتھ کھول کے بڑا مجلس اگلے لفظ تے میں دیکھ سا کتنے چہریاں تے رونق آندی ہے۔ کئی بندے دنیا تے آ بھی گئے، چنگے ماں پیو بھی نصیب ہو گئے، محمد جیسا نبی بھی مل گیا پر علی جیسا امام نہ مل سکیا۔ اس انسان دی عزت اور مقدراں دے کیا کہنے کہ جس نو اللہ نے ایک دو پانچ سات دس نہیں بارہ بے عیب محمد عطا کیتے۔ بھائی لوگاں دی سمجھ اج تک ایک نہ آیا، بولو کسے آکھیا نور ہے، کسے آکھیا بشر ہے۔ سر نہ ہلاؤ زبان ہلاؤ تو تانگلا جملہ پڑھن دلو تھے۔ اس انسان دی عزت دے کیا کہنے جن امام بارہ عطا ہوئے، بارہ دے بارہ سید، بولنا یار تھوڑا جا، بارہ دے بارہ معصوم جڑے بول رہے ہو، بلکہ میں انج کیوں نہ کہاں، امام بارہ تے طریقہ ہے کہ امام بارہ تے سلیقہ۔ اس پر سیالے صاحبان بھی شرکت کرو، امام بہرا مسلح زہرا ہکے، امام بہرا گشتری سلیمان ہکے، امام بہرا تصویر مرجان ہکے، امام بہرا عظمت و گفتار ہکے، امام بہرا ہتھ تلوار ذوالفقار ہکے، امام بہرا سر تے دستار ہکے۔ اللہ درجات بلند کرے شہید ملت جعفری علامہ فاضل حسین علوی صاحب دے، اپڑ دے انہیں انہیں اس تو بڑا مان سی شیعہ کیڑا کریے، امام بہرہ تو خون ہے کے تجھے کر کے حیدری، امام بہرہ خون۔ سرکار دی حدیث نہیں اولو نام محمد، بولو تو صحیح، آخر نام محمد، اوسط نا محمد، کلو نا محمد، فرما رہے ہیں ساڑے گھر پہلا بھی محمد ہے آخری بھی درمیان والا بھی کلو نا محمد۔ تساں دعا ایڈی سونی کیتی ہے، مولا دی قسم ہے جملہ آئے ہی ہن ذہن وچ، اجازت ہوئے تو سنا دے میں جناب، کوئی گل نہیں بندے تھوڑے مگر رکھی دے والے بولے سن۔ رسول خدا دی بارگاہ چ ایک بندہ آ گیا تے آکھن لگا مولا تساں انجو فرمایا پہلا بھی محمد آخری بھی درمیان والا بھی، تے مولا تسی ان چا کھو آ ساڈا پہلا بھی علی ہے، مولا تسی آ کھو آخری بھی علی۔ ولایت والا بندہ ضرور بول، مولا تسی آ کھو درمیان والا بھی علی، کلو نا علی، سارے دے سارے علی ہیں، پوری کائنات دیاں خوشیاں سمٹ کے چہرے مصطفیٰ تے نمودار ہویاں۔ سرکار مسکرا کے فرمایا صدقے جاواں تیرے سوال تو لوگاں تو ایک علی نہیں پچدا، تو سارے علی اکبر۔
ہاتھ بلند کرو بھائی حیدری. نہیں یار اتنا ڈھیلا نعرہ نہیں, مارنا ہے تو سارے حیدری. فرمائے لوگا تو ایک نہیں پچتا, بولو تو صحیح. مولا دا ایک فرمان سنا دے جناب. مولا علی فرمیندے ہیں اس وقت تک کو بندہ مر نہیں سکتا جب تک میں علی ان دے سامنے نہ آ جاؤں. نہ نہ فرمان میں پورا پڑھ سا تاکہ ہر چہرے تے رونق آوے اور ہر زبان تے نام علی جاری ہوئے. مولا علی فرمیندے ہیں اس وقت تک کو بندہ مر نہیں سکتا جب تک میں علی ان دے سامنے نہ آ جاواں. وقت مولا فرمیندے ہیں اے وکھری گل ہے, کوئی من ویکھن واسطے مردا ہے کوئی من ویکھ کے مر ویندا ہے. کوئی ہمیں دیکھنے کے لیے مرتا ہے, کنجوس مڑ تو کنجوس ہوندا ہے تے معصوم ازل تو معصوم ہوندا ہے. علی دے دشمن دے سنگ نہیں ہوندے عادتاں تو معلوم ہوندا ہے. حیدری. اچھا مولا دے کے بھی فرمان ہے بھئی اسی دنیا نو طلاقاں دتیاں ہوئیاں تے ساڈا دنیا نال واسطہ ہی, بولو تو صحیح. مولا دا فرمان ایک حاکم دے دربار وچ پہنچیا. توجہ چ بیٹھے ہو صاحب, اگر باشنے والے نہ سمجھ سن تو پھر ملک وچ کوئی جگہ نظر نہیں آ رہی جتھے جملہ پڑھن تے قیمت مل جاوے. مولا دا فرمان اس حاکم دے دربار وچ پہنچیا جس بدھ والے دن جمعہ پڑھایا ہے. بیٹھے ٹر گئے. اوسا کیا بھئی انج کردے ہاں, سائیں فرمیندن ساڈا دشمن تیرے تے کوئی سوال کر دے وے جنہ چہریاں تے رونق کے فرمان سناواں. فرمیندن ساڈا دشمن تیرے تے کوئی سوال کر دے وے گھبراویں نہ, تینوں جواب نہ بھی آندا ہوئے پھر بھی نہ گھبراویں. کیوں مولا؟ فرمایا تو منہ کھولی بولن والے اسی 14 ہوس. حیدری. جدو بدھ والے بندے دے دربار وچ پہنچیا اس اگے بھی انج کردے ہاں, میرے بزرگ بیٹھے ہو میں کیڑی شے تھوں سناونی. اس اگے انج کردے ہاں, علی دا ایک وڈا پوتر ہے نام جندا حسن ہے, دربار وچ بلا لینے ہاں مولا نو, دعوت کردے ہاں مولا دی. تے جنا مولا دربار وچ آ جا سن تے مولا نو تحفے دساں, ہیرے جواہرات دولت پیش کرساں. تے جنا مولا قبول کر لے سن تے اکھ سا مولا تہاڈے فرمان کتھے گئے, تواڈے بابے تے دنیا نو طلاقاں دتیاں ہوئیاں, اج جو ہے دولت قبول کردے پیو. اپنے سپاہیاں نو آدھا جنہ حسن دربار چاوے کوئی بندہ اٹھے نہیں, میں حسن نو اپنے سامنے جھکاونا چاہنا. اے جڑا باہر والا پردہ ہے تساں چاہنا نہیں. ایک زید نامی بندے نو آدھا جنہ حسن گل کرے قطع کلامی کر دے, یعنی مولا گل کردے پئے اوویں گل کٹ دیویں, حسن دی گل کسے دے کناں تک نہ پہنچے. او میں کائنات قربان کر دیواں مولا تیری شان تو امام دربار دے پہلے پردے دے سامنے آئے توحید آواز آیا, ہوا پردہ چاہ میرے حسن دا استقبال کر. امام دربار دے اد وچکار آ گئے اپنے بابے علی علیہ جلال چاہ کے, ہن بائیاں بزرگاں دعا نہ دتی. مولا دی قسم میں نرمال لکشی اپنے بابے علی علیہ جلال چاہ کے تخت والے پاسے دیکھ کے پیا دن او پسرے ابو سفیان, حق دا امام تو ہے یا میں؟ اجا مولا گل پہ کر دیاں, حق دا امام تو ہے یا میں؟ او زید نامی بندہ اٹھے ہے. او سکے حسن تو کیویں حق دا امام ہے؟ کوئی دلیل دے, کوئی گواہ پیش کر. زبان نو ہلے جڑی روٹی بادشاہاں دے در تو منگ کے کھاندی ہے. کوئی گواہ پیش کر, کوئی دلیل دے. دلیل تے گواہ دا لفظ آیا, امام حسن دے چہرے دے تیور بدلے. ان دے پاسے دیکھ کے دین دلیل تے گواہ منگ دے, تینوں شرم نہیں آندی عورتوں کے مرداں چاہ گئی؟ ہاتھ بلند کرو حیدری. عورت ہو کے مرشد, اگر میں باشنچ نہ پڑھتا ہوں دا کوئی اور جگہ ہوں دی تو گل میں سمجھا کے کر دا,
ਇੱਥੇ ਗੱਲ ਸਮਝਾਣੀ ਨਹੀਂ, ਇਸ਼ਾਰਾ ਕਰਨਾ ਹੈ, ਗੱਲ ਇਹਨਾਂ ਆਪ ਸਮਝਣੀ। ਦਾਨਿਸ਼ ਜਦਾਂ ਮੌਲਾ ਅੱਗੇ ਨਾ ਔਰਤ ਹੋ ਕੇ ਮਰਦਾਂ 'ਚ ਆ ਗਈ ਹੈ, ਇਹ ਉੱਠਿਆ ਤੇ ਟੁਰੀ ਹੈ, ਉਹ ਨਹੀਂ ਬੈਠੇ ਤੁਸੀਂ ਮਜਲਿਸ ਵਿੱਚ, ਉੱਠਿਆ ਹੈ। ਜਦੋਂ ਹਾਕਮ ਵੇਖਿਆ ਨਾ ਵੀ ਤਬਦੀਲੀ ਆ ਗਈ, ਬੋਲੋ ਤਾਂ ਸਹੀ, ਉਸ ਆਪਣੇ ਸਿਪਾਹੀ ਨੂੰ ਆਖਿਆ ਜਲਦੀ ਕਰ ਕੁਰਸੀ ਚਾਹ ਤੇ ਹਸਨ ਨੂੰ ਦੇ। ਉਸ ਆਖਿਆ ਜਵਾਨੀ ਨਸੀਬ ਹੋਵੇ ਹੈਦਰੀ, ਉਸ ਆਖਿਆ ਪਹਿਲੇ ਤੇ ਤੂੰ ਆਦਾ ਹਸਨ ਨੂੰ ਕੁਰਸੀ ਦੇਣੀ ਨਹੀਂ। ਉਸ ਆਖਿਆ ਅਲੀ ਦਾ ਪੁੱਤਰ ਜਲਾਲ ਇੱਥੇ ਮਤਾਂ ਜਿਤਨੇ ਆਇਆ ਸਾਰੇ ਔਰਤਾਂ ਨਾਲ ਬਣ ਵਜੀਏ। ਅੱਛਾ ਹੁਣ ਮੈਂ ਇਹ ਨਹੀਂ ਆਦਾ ਬਈ ਇਮਾਮ ਤਖ਼ਤ ਤੇ ਬਹਿ ਗਏ ਜਾਂ ਤਖ਼ਤ ਦੇ ਨਾਲ ਆ ਕੇ ਬਹਿ ਗਏ, ਜਿਹੜੀ ਜਗ੍ਹਾ ਮੇਰੇ ਬਾਦਸ਼ਾਹ ਨੂੰ ਪਸੰਦ ਆਈ। ਇਮਾਮ ਹਸਨ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਓਗੇ, ਜਦੋਂ ਹੋਰ ਕੋਈ ਵਸ ਨਹੀਂ ਲੱਗਾ ਤੇ ਆਪਣੇ ਸਿਪਾਹੀ ਨੂੰ ਆਦਾ ਥਾਲ ਚਾਹ ਲੈ, ਹੀਰੇ ਜਵਾਹਰਾਤ ਦੌਲਤ ਹਰ ਸ਼ਹਿਰ ਵਿੱਚ ਮੌਜੂਦ ਹੀ ਹਸਨ ਦੇ ਕੋਲ ਲੈ ਜਾ, ਸਿਰਫ ਹਸਨ ਦਾ ਹੱਥ ਲਵਾ ਦੇ। ਮੈਂ ਜਾਣਾ ਅਲੀ ਦਾ ਪੁੱਤਰ ਜਾਣਾ, ਸਮਝੋ ਤੇ ਇਸ ਜੁਮਲੇ ਚ ਵੀ ਮਹਿਰਾਜ ਮੌਲਾ ਦੇ ਕੋਲ ਆਏ ਤੇ ਆਦੇ ਹਸਨ ਨੇ ਤੋਹਫਾ ਕਬੂਲ ਕਰ, ਹਾਕਮ ਨੇ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਭੇਜਿਆ। ਇਮਾਮ ਮੁਸਕਰਾ ਕੇ ਫਰਮਾਏ ਇਸ ਥਾਲ ਨੂੰ ਮੈਂ ਹਸਨ ਦੀ ਜੁੱਤੀ ਦੇ ਬਰਾਬਰ ਰੱਖ ਚਾ, ਰੱਖ ਕੇ ਤਰੀਖੇ ਕਦਮਾਂ ਨਾਲ ਵਾਪਸ ਆਇਆ। ਹਾਕਮ ਦੇ ਕੋਲ ਆ ਕਹਿ ਦੇ ਤੂੰ ਆਦਾ ਮੈਂ ਹੱਥ ਨਾ ਲਵਾਈ, ਸਿਰਫ ਹੱਥ ਲਵਾ ਦੇਵੀ, ਹਸਨ ਤੇ ਹੱਥ ਹੀ ਨਹੀਂ ਲਾਇਆ, ਹੁਣ ਕੀ ਕਰਨਾ? ਉਸ ਅੱਗੇ ਕਰਨਾ ਕਿ ਘਰੋਂ ਕੱਲਾ ਨਹੀਂ ਆਇਆ, ਹੁਣੇ ਚਾ ਕੇ ਟੁਰ ਸੀ, ਹੱਥ ਲੈ ਸੀ ਤੇ ਆਖਦੇ ਸਾਂ ਮੌਲਾ ਤੁਹਾਡੇ ਫਰਮਾਨ ਕਿੱਥੇ ਗਏ? ਅਜਾ ਗੱਲ ਕਰੇਂਦੇ ਖੜੇ ਨ, ਜੋ ਚਾ ਕੇ ਟੁਰ ਸੀ, ਹੱਥ ਲੈ ਸੀ ਤੇ ਆਖ ਸਾਂ ਮੌਲਾ ਤੁਹਾਡੇ ਫਰਮਾਨ ਕਿੱਥੇ ਗਏ? ਅਜਾ ਗੱਲ ਕਰੇਂਦੇ ਖੜੇ ਨ, ਦਰਬਾਰ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੋਂ ਆਵਾਜ਼ ਆਈਏ, ਅਸਲਾਮ ਅਲੈਕਾ ਯਬਨਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ। ਸਰਕਾਰ ਵੇਖਿਆ ਦਰਵਾਜ਼ੇ ਵਾਲੇ ਪਾਸੇ, ਇਹ ਕਿਸ ਮਿੰਨ ਸਲਾਮ ਕੀਤਾ? ਮੌਲਾ ਮੈਂ ਆ, ਤੂੰ ਕੌਣ ਹੈ? ਸਾਈ ਮੈਂ ਮੋਚੀ। ਪੁਰਾਣੇ ਬੰਦੇ ਬੈਠੇ ਹੋਏ ਆ, ਕਿਉਂ ਆਇਆ ਹੈ? ਸਾਈ ਹੈ ਜੁੱਤੀ ਸੀਤੀ ਵਧ। ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਜੁੱਤੀ ਕਹਿੰਦੀ ਸਰਕਾਰ ਤੁਹਾਡੀ, ਜਿਤਨੀ ਮਜਲਿਸ ਪੜ ਚੁੱਕੇ ਆ ਸਾਰੀ ਇੱਕ ਪਾਸੇ, ਜੁਮਲੇ ਦਾ ਵਜ਼ਨ ਇੱਕ ਪਾਸੇ। ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਮੇਰੀ ਜੁੱਤੀ ਕਿਵੇਂ ਸੀਤੀ ਹੈ? ਕਦਮਾਂ ਚਾ ਕੇ ਬਹਿ ਗਿਆ ਹੈ, ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਆਦੇ ਮੌਲਾ ਤੇਰੀ ਇਮਾਮਤ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਇੱਕ ਇੱਕ ਟਾਂਕਾ ਲਾਇਆ ਹੈ, ਦੋ ਰਕਤ ਨਮਾਜ਼ ਪੜ ਕੇ, ਇੱਕ ਇੱਕ ਪੈਬੰਦ ਲਾਇਆ ਹੈ। ਸਰਕਾਰ ਫਰਮਾਇਆ ਮੋਚੀ ਹੁਣ ਜੁੱਤੀ ਲੈ, ਚੇਂਜ ਕਰ, ਜੁੱਤੀ ਰੱਖ, ਐ ਦੌਲਤ ਚਾ ਲੈ, ਇਹ ਤੇਰਾ ਹੈ। ਬਿਸਮਿਲਲਾ ਪੜ ਕੇ ਜਲਦੀ ਦੇ ਨਾਲ ਚਾ ਕੇ ਟੁਰਿਆ, ਸੱਤ ਅੱਠ ਕਦਮ ਨਹੀਂ ਗਿਆ। ਸਰਕਾਰ ਫਰਮਾਇਆ ਮੋਚੀ ਕਿਤੇ ਟੁਰ ਪਿਆ? ਮੌਲਾ ਹੁਕਮ ਕਰੋ, ਫਰਮਾਇਆ ਵਾਪਸ ਆ। ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਜੇ ਆਪਣੀ ਜਾਗੀਰੀ ਚੋਂ ਬਤੂਲ ਦੇ ਪੁੱਤਰ ਨੇ ਤੈਨੂੰ ਕਈ ਸ਼ੈ ਦਿੱਤੀ ਹੈ? ਆਖਰੀ ਬੰਦੇ ਤਾਈ ਮੈਂ ਵੇਖਣਾ ਚਾਹੁੰਦਾ ਕਿਤਨੇ ਹੱਥ ਹਨ ਜਿਹੜੇ ਇੱਜ਼ਤ ਤੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ ਅਮਨ ਚ ਬੁਲੰਦ ਹੁਸੈਨ, ਤੇ ਮੈਂ ਉਹਨਾਂ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰਸਾਂ। ਜਿਹੜਾ ਮੌਲਾ ਕਹਿੰਦਾ ਆਪਣੀ ਜਾਗੀਰ ਚੋਂ ਮੈਂ ਤੈਨੂੰ ਅਜੇ ਕੋਈ ਸ਼ੈ ਨਹੀਂ ਦਿੱਤੀ, ਮੋਚੀ ਆਪਣਾ ਮੱਥਾ ਬਾਦਸ਼ਾਹ ਹਸਨ ਦੀ ਨਲੈਨ ਨਾਲ ਮਸ ਕੀਤਾ ਤੇ ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਆਦੇ ਮੌਲਾ ਆਪਣੀ ਜਾਗੀਰ ਚੋਂ ਦੇਣਾ ਚਾਹੁੰਦੇ ਹੋ? ਫਿਰ ਮੌਲਾ ਇਤਨਾ ਇੱਕ ਦੇ ਦਿਓ, ਤੁਹਾਡੀ ਜੁੱਤੀ ਸੀਣ ਦੇ ਬਾਅਦ ਕਿਸੇ ਕੰਮੀ ਦੀ ਨਾ ਸੀਣੀ ਪੈ ਜਾ। ਸਭ ਬੋਲੋ ਹੈਦਰੀ। ਸਰਕਾਰ ਫਰਮਾਇਆ ਮੋਚੀ ਜਿਹੜੀ ਜੁੱਤੀ ਲੈ ਆਇਆ ਇਸ ਦੀ ਤੈਨੂੰ ਕੀਮਤ ਦੇ ਛੋੜੀ ਹੈ, ਦੌਲਤ ਕੀਮਤ ਪਤਾ ਕਿਹੜੀ ਸ਼ਾਇਦ ਹੀ ਰਹਿ ਗਈ ਹੈ? ਮੌਲਾ ਕਿਸ ਦੀ? ਫਰਮਾਇਆ ਉਹ ਜਿਹੜਾ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਸਲਾਮ ਨਾਇਆ ਕੀਤਾ, ਉਹ ਫਿਰ ਕਰ। ਮੋਚੀ ਆਖਿਆ ਸਲਾਮ ਅਲੈਕਾ ਯਬਨਾ ਰਸੂਲ ਅੱਲਾ। ਸਰਕਾਰ ਫਰਮਾਇ ਕਾਗਜ਼ ਕਲਮ ਦਵਾਤ ਲੈ ਆ, ਬਤੂਲ ਦਾ ਪੁੱਤਰ ਸੱਤਾਂ ਪੁਸ਼ਤਾਂ ਦੀ ਜੰਨਤ ਲਿਖ ਕੇ ਪਿਆ ਗਿਆ, ਜਿਨ੍ਹਾਂ ਦੀਆਂ ਜੁੱਤੀਆਂ ਸਮਝ ਚ ਨਹੀਂ ਆਈਆਂ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਭੈਣਾਂ ਬਾਜ਼ਾਰਾਂ ਚ ਰੁਲ ਕੇ ਮਰ ਗਏ। ਇਤਨੀ ਇੱਜ਼ਤ ਦਾ ਮਾਲਿਕ ਅਲੀ, ਪੁੱਤਰ ਦਾ ਕਫਨ ਕੋਈ ਨਹੀਂ। ਧੀ ਦੀ ਬੋਲੋ, ਵਕਤ ਸਜਾਦ ਨੇ ਕੈਸੇ ਵੋ ਗੁਜ਼ਾਰਾ ਹੋਗਾ, ਵਕਤ ਸਜਾਦ ਨੇ
کیسے وہ گزارا ہوگا، کیڑا وقت نام زینب کا جو لوگوں نے پکارا ہوگا۔ وقت سجاد نے کیسے وہ گزارا ہوگا، کوئی بندہ خوشک لے کے نہ جاوے مجلس سے، تو نام بی بی کا جو لوگوں نے پکارا ہوگا، سینہ کی نوک پر رو پڑے پھر مولا حسین، کیوں پھر سکینہ کو کسی شخص نے مارا ہو۔ میں دعا پہ کردا مالک تن اتنا گریزت دے وے تسی دھیاں نال ماما نال بہناں نال، ایک دفعہ مالک اللہ تن شام دا غریباں والا قبرستان وکھاوے جتھے سجاد ایک چولے چ بہن دفنائی۔ ظلم بڑے بڑے ہوئے ان کربلا اچ بھی شام اچ بھی، مگر میری حسین نو اتنا ماریا نے، اتنا ماریا نے، اتنا ماریا نے، ہندو سترہ مگر ہے زندگی دا رومن، اتنا ماریا نے میری حسین پیا دیے بابا بابا، میں دوڑتے اونٹوں سے کئی بار گری ہوں، بابا میں دوڑتے اونٹوں سے کئی بار گری ہوں، مارا ہے مجھے شمر نے ہر بار اٹھا کر۔ اور سب تو زیادہ اج بھی چار قبراں ایسیاں جڑے زوار نو جان دین، چار قبراں اج بھی ایسیاں جتھے چار مضموناں دا پڑھنا منع ہے۔ کرو سوال کیڑیاں چار قبراں؟ علی دی قبر تے زینب دی قید، جڑے پرانے بزرگ زادار چٹیاں داڑیاں لے میں ویکھ رہا زیادہ مجلس وچ بیٹھے، رباب دی قبر تے یسگر دا تیر، تیری ہائے نہیں نکلی شاید میں سمجھا نہیں سکیا، حسین دی قبر تے علی اکبر دی موت، بندہ کیڑا ہے جدی ہائے نہ نکلے، عباس دی قبر سکینہ دی پیاس، اج بھی یہ چار قبریں سیاں۔ ظلم بڑے بڑے ہوئے کربلا اچ بھی شام اچ بھی، میں آپ ان آنکھاں نال ویکھایا سب تو زیادہ جڑا رومن دا مقام ہے او شبیر دی دھی دی قبر ہے۔ تقریباً دو سال پہلے جدو میں زواریاں تے گیا، ساڑے قافلے جیسے ایسے بندے ہیں جڑے کربلا بین الحرمین مولا عباس دی ذریعے دے سامنے گئے ہیں، بندے ہیں سر جھکائے ہنج نہیں آئی، نہیں منظوری ملی، مظلوم کربلا دی ذریعے دے بندے ہیں سر جھکائے ہنج نہیں آئی، مگر وہ بندے جڑے کربلا نہیں رونے، ایران اچ نہیں رونے، مولا دی قسم ہے میں انہاں بندیاں نوں بچیاں دی طرح سسک سسک کے روندا ویکھیا۔ کرو سوال کیڑی جگہ تے جڑا سالار اعلان کیتا نا، سامنے رباب دی زخمی کناں والی دھی دی قبر آ گئی۔ معصوماں دی مزار تے کوئی ایسا مندر ہوندا ہے پتہ نہیں کتنی ہنجواں آندیاں تے رب جانے کتھوں آندیاں، اور ایسا کوئی تسلسل ہے مولا عباس دی ذریعے دے جتنے زوار عذر ہاتھ کھڑا کرو مجلس، کوئی بیٹھا ہے مولا غازی دی ذریعے دے زوار مجلس؟ تسی آپ اکھا نال ویکھا ہے، میرے استاداں میں گل دسی پادن کچھ سال پہلے اسی گیا مولا غازی دی قبر تے، ذریعے تے ہر کوئی سلام کردا ہے لیکن تھلے ایک ایسی جگہ ہے جتھے پانی طواف پہ کرتا ہے، اتھے ہر بندہ نہیں جا سکتا۔ وہ آدن ساڑے قافلے دے نال دو چھوٹیاں چھوٹیاں بچیاں، کوئی ایڈا راضی ہے مولا عباس انہاں بچیاں تے، خدا انہاں بچیاں نوں تھلے اوتھے لے گیا جتھے پانی طواف پہ کردا ہے، انہاں بچیاں کم کیڑا کیتا، مولا عباس دی قبر دا پانی انہاں بوتلاں وچ بھر لیا۔ وعدن جدا بہر آئیاں نا، اساں بچیاں دی بڑی منت کیتی سانوں ہی پانی دی زیارت کراؤ، انہاں بچیاں اپنے سامان دی اتنی حفاظت نہیں کیتی، پانی سارے راہ انہاں ہاں نہ لا رکھے رکھے، وہ دن اسی زیارات کریں دے رہے ہیں سانو گل دی سمجھ نہ آئی، گل کھلی جا کے شام وچ جدا اعلان ہویا حسین دی قیدن دی خبر آ گئی ہے، انہاں بچیاں کم کیڑا کیتا، ترکھے قدم جا کے ٹرین، مولا عباس دی قبر دا پانی معصوما دی ذریعے تے سٹنا شروع کیتا، تے نکے نکے ہاتھ بن کے آدیاں میری سین چاچا عباس معافی منگدا، تے چاچا دار ماں نے ایک حملے لی اجازت مل جا۔
ہر ذری دے سلام کرن تو پہلے اذن دخول پڑھیا ویندا ہے سین معصوماں دی ذری دے بارو جدا سی گئے تے بارواں امام دا ایک سلام لکھیا ہویا ہے ساڈے نال مولوی صاحباں نوں ترجمہ کر کے زائرین نوں سنایا مولا دی قسم میں منبر دے غلاف تے میرے ہاتھ تے قافلے چ بابا جی کوئی بندہ ایسا نہیں جندیا جائیں پھٹ نہ گئیاں ہون اس جملے تے پورے مصائب وچ میں تن منت نہیں کیتی اس جملے تے دادار دی ہائے میرے کناں تک ضرور آوے سلام میں پڑھ دینا مولوی صاحب ترجمہ کر کے سن سنایا تیرا اور میرا بارواں امام پہ فرمیندا ہے میرا سلام ہوے شام دی اس کم سن قیدن تے جیندے دوران دے کنڈے باندان دور لہ گیا کنڈے باندھ تے دور لہ گئے ایک اور سلام پہ پڑھتے ہیں بارہویں امام پہ فرمیندے ہیں میرا سلام ہوئے شام دی اس کم سن قیدن تے جس اکھاں دے سامنے پیو دی شارہ کٹی دی ڈٹھی میں کائنات قربان کر دیواں شام دے زندان وچ سارے جان دیو پرانے بندے بیٹھے ہو بازار شام وچ زندان شام وچ ہر بی بی دے ہاتھ مگر مولا دی قسم میں سین معصوماں دے ہاتھ انج نہ بدھیو میری سین دے گل وچ رسی ہے لوگ آدن شیعہ روندے ہیں آ میں تن دساں سی کیوں روندے ہاں علماء لکھ دین گل علی رسی اتنی تنگ ہے گل علی رسی جتنا تناؤ ہے 1545 میل وچ معصوماں دی گردن ایتھے رہی رو رو کے آدی اے سجاد رسی اتنی تنگ ہے میرا سا نہیں نکلدا بی بی دے وین مدے تے ظالم پوچھیا سجاد کون بی بی روندی ہے سیدہ دے او روندی ہے جن ماریا باؤں نے آدھے جلدی کر بھین نو چپ کرا بس توڑی محبت نو میں زیادہ ناز ماما میں ایک وین کر دے ماں بھین نو چپ کرا امام آدن بابے نو روندی ہے بابے دا سر مل جاوے نا وط نہ روسی یادے تو زمانہ دینا ہے سر مل جاوے وط نہ روسی انج سجاد بے پاسے مو کر کے آدن ہاں میں زمانہ دینا سر ملن دے بعد نہ ہو سی نہ روسی زندان دیاں دیواراں ہلن لگ پئیاں میرا پڑھنا سوکھا تھوڑا سننا سوکھا شام وچ زلزلہ آیا ہے جدا سجاد دے کڑیاں لے ہتھاں تے بابے دا سر آیا ہے سر دی کیڑی حالت تے سجے دیاں زلفاں کھبے کھبے دیاں سجے آبرو کٹے ہوئے ہونٹ کٹی گیا داڑی تے علی اکبر تے علی اصغر دا خون ہے عزادار و بزرگ ذاکر پڑھ دے ہوندے ہیں پیوت دھی دا مقدر عجیب ہے کربلا اچ دھی ملن گئی تے پیو دی مک گئی بولو یار شام اچ بابا ملن آیا ہے تے دھی دی مک گئی انج کڑیاں لے ہتھاں تے سجاد بابے دا سر بلند کیتا ہے سید پہلا وین کر گیا دین اکھاں کول شام دا قیدی ملن آیا ہے ਤੁਹਾਡੀ ਹੈ ਨਿਕਲੀਏ ਹੁਸੈਨ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਖੁੱਲੀਆਂ 24 ਸਾਲਾਂ ਦੇ ਪੁੱਤਰ ਦੀ ਚਿੱਟੀ ਦਾੜੀ ਨਜ਼ਰ ਆਈਏ ਸੈਯਦਾ ਦਿਨ ਹੈ ਸਜਾ ਜਵਾਨੀ ਚ ਜ਼ਈਫ ਹੋ ਗਈਆਂ ਸਜਾਦਾ ਦੇ ਬਾਬਾ ਵੇਲਾ ਯਾਦ ਕਰਦਾ ਮੁਹਰਮ ਈ ਅਲੀ ਅਕਬਰ ਜ਼ੀ ਛੋੜੀ ਈ ਬਾਬਾ ਤੁਸਾਂ ਲਾਸ਼ ਚਾਵਣ ਗਇਓ ਜਦਾ ਚਾਵਣ ਗਇਓ ਤੁਹਾਡੀ ਦਾੜੀ ਖਾਲੀ ਈ ਜਦਾਂ ਵੱਲਿਓ ਤੁਹਾਡੀ ਦਾੜੀ ਦਾ ਰੰਗ ਤਬਦੀਲ ਈ ਸੈਯਦਾ ਦਿਨ ਮੇਰੀ ਮਜਬੂਰੀ ਈ ਮੈਂ ਪੁੱਤਰ ਦੇ ਸੀਨੇ ਚੋਂ ਫਲ ਬਰਛੇ ਦਾ ਕੱਢਿਆ ਸਜਾਦ ਬਾਬੇ ਦੇ ਮੌਤ ਮੂੰਹ ਰੱਖਿਆ ਆਦੇ ਬਾਬਾ ਆਪਣੀ ਮਜਬੂਰੀ ਦੱਸੀ ਆਈ ਆ ਬਾਬਾ ਮੇਰੀ ਮਜਬੂਰੀ ਸੁਣ ਡਿੱਠੀ ਮਾਤਰ ਦੀ ਬੇਗੈਰਤਾਂ ਵਿੱਚ ਮੇਰੀਆਂ ਅੱਖੀਆਂ ਰੰਗ ਬਦਲਾਏ ਡਿੱਠੇ ਨੱਚਦੇ ਕਾਤਲ علی اکبر دے گئے غیرت جگا رنو کھائے سیدہ دے ڈٹھا داج لوٹی دا ہائے کر کے یار شرم کی تھی بیٹھو معصوماں دے درد ہائے
ہائے کر کے رومنا سنت سجاد بڑی مقبولیت جوانی نصیب ہوئی بڑی منظور مجلس سے اوکھیاں دعاواں ذہن وچ رکھ بوے آئے سجاد دامن ہلا کیا دیے منت لا بابے دس پھر میری جھولی وچ رکھ چا چھوٹے چھوٹے ہتھاں تے بابے دس پھر آیا پہلا پہلا وین کر کیا دیے بابا اکھاں کول تیرے سجاد نو بہو مارے نے دوجا وین کر کیا دے بابا اکھاں کول میریاں پسلیاں درد کرے دیاں اگلا وین کر کیا دے بابا اکھاں کول سن گھوڑیاں نال کھجایا نے اگلا وین کر کیا دے بابا اکھاں کول تیرے بعد مٹیاں تے سمدی رہیاں او جڑے دھیاں دے پیو بیٹھے ہو اگلا وین کر کیا دے بابا اکھاں کول سن ترے ترے دی پانی نہیں دیندے ہن تو ہے نہ کرے تو جان شبیر دی دھی جانے اگلا ایو جیا وین کیتا ہے تیرا بی بیاں پتھراں دا ماتم کیتا ہے رو کے آ دیے بابا اکھاں کول بابا جویں تیری ماں دیاں پسلیاں ترٹیاں ہیں او بابا میریاں پسلیاں ترٹ گئیاں بابے دے منہ تے بوسا دے کے آ دیے تھی رو لگئی آئی سفراں دے سمت دا پا کنگی نا رو کے آدھیے میں کو چھوٹی قیدنا بھلو وے جڑے ہائے کر کے پہ رون دے ہو دین دے ہو اجازت ایک ہور وین مرشد اجازت ایک ہور وین کر دے ماں شام دی نگری حل لگ پئی ہے ماں سوما دیا کھا بندوں میں لگ پئی ہیں آخری ویلے بابے نالی ہو جائی گل کی دیئے شام اچ زلزلہ آیا ہے آخری وین کر کے آدھیے بابا اکھا کھول بابا دین ہوئے گمے چون سال آئی جب اڑھری ہو گئے بابے دے موت دو سا دے کے آدھیے رخ سار گوا جڑا بندہ اجے تک عبادت نہیں کر سکیا سجاد بابے دا سر چایا ہے سارے کلا نہیں آیا معصوما دی میت نال آئیے اللہ دی کائنات وچ پہلا تے آخری مندر بنیا ہے جناب میرے امام بڑی اوکھی بھین دی قبر بنائیے اللہ دی کائنات وچ پہلا پھر آئے جس قبر بنا کے نشان مٹایا ہے پاکے رات ہے بابا نشان کیوں مٹایا ہی ہے کلے چھ بھئی پاکے آتا ہے مطانے زے قبول فرمائے و سیاد